بالسهلة. الله اكبر يا الله يا جول جول قمر الله اكبر يوسف استاذ اوكي 1 2 3 واسع يا جماعه الله اكبر ارام پارٹی پہ ماشاءاللہ ارام پارٹی پہ دم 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 نہ کرو ڈرتا ہو بھائلا در بھائلا در بھائلا در بھائلا در بھائلا در یا منا بھائلا در اپ مار اپ مار اپ مار اپ مار ڈوڑ اپ ڈوڑ اپ ڈوڑ اپ منا ڈوڑ ڈوڑ اپا